بلوچستان کے شہر تربت میں مکران میڈیکل کالج کے زیر اہتمام اور ٹیچنگ اسپتال تربت کے تعاون سے گورنمنٹ گرلز ڈگری کالج تربت کے آڈیٹوریم میں بریسٹ کینسر کے حوالے سے سیمینار کا انعقاد کیا گیا۔ سیمینار سے مکران میڈیکل کالج تربت کے اسسٹنٹ پروفیسر اور سینئر گائناکالوجسٹ ڈاکٹر روبینہ امجد نے breast cancer, assistant professor senior doctor ماہر امراض جگر اور معدہ ڈاکٹر وقار تاج بلوچ نے جگر کے کینسر اور MBBS کے فورتھ ایئر کے طالب علم ڈاکٹر ساجد اکبر نے تھیلیسیمیا، ایریا کوآرڈینیٹر WHO doctor منصور احمد بلوچ اور گرلز کالج تربت کے پرنسپل گل جان بلوچ نے بریسٹ کینسر اور پروگرام کی اہمیت کے حوالے سے شرکا کو آگاہ کیا۔ پروگرام کے بعد ڈاکٹر وقار تاج، ڈاکٹر طارق سخی اور ڈاکٹر روبینہ امجد نے گدروشیا پوائنٹ کو بتایا۔ انچو کہ ما گوشاں بریسٹ کینسر اویئرنیس، اویئرنیس ءِ توکا ما ایشانا اے سرپدی داتاں کہ جو آہانی فرسٹ سیلف اسسمنٹ ایں، آ وتی اسسمنٹ ءَ چون کننت ایں۔ ادا پمفلٹ ما بہر کتگاں، داتگاں گونڈوانا پوریں، ہرچی جو مئے مہمان بوتگاں، آہانی مختلف آئی ءِ قسم بنتیں اور مختلف سائٹ بنتیں۔ آ وتی اسسمنٹ ءَ وت ہم کت کننتیں اور ڈاکٹری ہم کت کننتیں۔ نوں آہاں کہ سرپدی چریشی ءَ چی رسی، آ ہما جو سائن سمپٹمز آں، انچو کہ من بریفلی ڈسکس کتاں، اے سائن سمپٹمز آں کہ آ آبزرو کناں، آ ڈاکٹرے کنسلٹ کناں، گڑا پدا دیما ڈاکٹرے کالیں۔ آ چی کاں، کجام حد ءَ تک بارتی، کجام پروٹوکول ءَ زوری، کجام اسٹیج آئیں، چون ڈائگنوز بیتیں، الٹراساؤنڈ لوٹی، بلڈ انویسٹیگیشنز لوٹی، میموگرافی لوٹی، سرجن کنسلٹ کنگ لوٹاں، کجام اسٹیج ءِ توکاں آئی ٹریٹمنٹ پدا اے وڑ بی۔ گڑا ٹریٹمنٹ کہ استیں اکارڈنگ ٹو the stage آئی بیتیں۔ ہمیچو جلدی ڈائگنوز بی بی، ہمی کہ زیادہ پریونٹیبل ایں۔ چہ کہ منی تعلق کہ استیں، ما جگرا چہ تعلق داری، تو ہمشی کہ بریسٹ حوالہ چی بھی ما ہمیں گوشی کہ ہر فیمیل کہ استیں، آئی ایج یعنی 25 چہ کہ برز ایں، آ وتی سیلف یعنی ہما کہ ایگزامینیشن کہ استیں بریسٹ ءِ، آ انتہائی آسان ءَ، آ وتی گائنیکولوجسٹ کرا کایاں یا ہما کہ ایکسپرٹ کہ نرس، ہیڈ نرس کہ استاں یا نرس کہ استاں اسکول ہما کہ چے کناں اے حوالے ءَ چے، تو آئینی کرا آگاہی زرت کناں وتی، آ وتی ایگزامینیشن ءَ کرت کناں، یعنی 6 ماہ سرا، سال سرا بریسٹ ایگزامینیشن بیتیں۔ ایشی ءَ چہ ابید اگر بریسٹ ایگزامینیشن نہ کنے، شما گائنیکولوجسٹ کرا، آ شمارا میموگرافی لکھی داں، تو میموگرافی کنے، آئی چہ بعد آ چاریتے۔ تو اے وڑا گوشت کنے کہ ما اے چیزا گوشت کنے کہ ختم کرت کناں، پریونٹ کرت۔ چیا کہ علاج ءِ مستریں طریقہ پریونشن ہے۔ پریونٹ کہ کنے گڑا علاج گوشت کنے آ چیز آئے گا کہ نیلے، آ زیادہ بہتر ہے۔ بنسبت اے کہ آ بیماری کئے، پدا آئی چہ بعد آپریشن، پدا کیموتھراپی، ریڈیوتھراپی۔ تو منی مشورہ ہمیش کہ بھی مردم ہرچی کہ فیمیل ہاں، اسپیشلی مئے علاقہ مکران اور بلوچستان پورا دنیا توکا، آ اے چیزا بار بزوری، حصہ بزوری، اور اشی توکا ہمشی کہ وتی زندگی رکھینگ واسطہ، وتی زندگی بچائینگ واسطہ اے چیزا عمل پکاں۔ اور دومی نیمگا جگرے کینسر کہ استاں، آئی توکا مستریں وجہ ہیپاٹائٹس بی اور سی ہاں، تو اے حوالے چہ اسکریننگ وتی عام پکناں، ویکسینیشن پکناں، الکوہل استعمال یعنی ترک پکناں، ختم پکناں، اور ایکسرسائز اور شریں ورگا بوراں، اشی چہ جگرے کینسر بچیتے۔ اچھا، مرچیگیں باز یک شریں پروگرامے ءَ، شریں دیوانے ءَ، پرچا کہ اکتوبر ءِ ماہ دراہیں دگنیا ءَ بریسٹ کینسر ءِ بابت ءَ زانگ بی۔ تہنا ادا نہ تربت ءِ توکا، بلکہ تیوگیں دنیا ءِ توکا اے واک بوگا ہاں، ریلی بوگا ہاں، پروگرام بوگا ہاں، تاکہ ما وتی آؤکیں جنریشن ءَ را، وتی نوکیں مردماناں، ہما کہ نوک جوان بوگا ہاں، آہاں کہ اے بابت ءَ سرپدی نیست، تاں آہاں ما سرپدی بدیاں کہ اگاں ہمے نشانی کہ مرچی ما وتی دیوان ءِ توکا آہاں گوشتاں کہ اگاں اے وڑیں مسئلہ یا کہ جیڑہ گوں آہانی گوما کیت ایں، تاں آ چون بکناں؟ تاں آ درستاں چہ ساری وتارا ڈاکٹر ءِ کرا سر بکناں۔ اگاں ڈاکٹر ءِ کرا شت نہ کناں، وتی لوگ ءِ مردمے ءَ گوں گپ بکناں، تاکہ اے لوگ ءِ یک مستریں مردمے، ماتیں، گہاریں، انچو کہ مئے ڈاکٹر ءَ گوشت، آئی ءِ ہسبینڈ ایں، تو آئی تک کہ ڈاکٹر ءِ کرا بروت، اگاں فرسٹ اسٹیج یا سیکنڈ اسٹیج ءَ آ بریسٹ کینسر معلوم بہ بی، گڑا آ ہمودا چہ علاج بوت کت کن، دیما روگا آئی ءَ نیلاں۔ اگاں چدو دیم بروتیں، گڑا بازیں جیڑہ و جنجال دیما کاہنت پدا۔ پروگرام میں مکران میڈیکل کالج کے پرنسپل ڈاکٹر افضل خالق، ٹیچنگ اسپتال تربت کے MS doctor Tariq سخی، PPHI کے ڈسٹرکٹ سپورٹ منیجر کیچ مرتضیٰ احمد بلوچ، M&E رحیم مزار، سوشل ورکر بلوچ خان، گرلز کالج اور میڈیکل کالج کے اسٹوڈنٹس اور ٹیچر بھی موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔